ہاے آز کیا بد راس بہ واریہ کال گر پیٹھ نہ زووک سزر او پیٹھ نہ کان یمہ سچ بہ کتھا باتھا کرہا خبر سمکھنے میں کن جائے کہاں ہائے افسوس ہائے افسوس ہتا محلن بوز محلن بوز درامت گور رلو شریف آب ہتا کتنے دودی زوراوان روت نا کی ہے بگے دارے چکے میں پتیم شہرت کنا بقایات بنا دارے لگیا کیا دیواجو میں تم نے دو ناک یہ چھو عادت گوم تیمیس ناک وول تیمیس ووت نزا ہے رات لی بادل چک بوزا ہے کھان داری نو سیا وارے ہے تو میں زنان نو سیا وارے سای میں کنتی چھنے سا چھاو جو مانگر کمان گاس بے کرا میں آپرا میں کھوڑ رہی چھاول کوم اتا پچھنی میں کنتی پیٹنی اپر کوششم پونس کہ نا پتہ میں کنتی چھنے سو اے ہتا اے خاندار رہے منیوں میں ہا اے چکونا جو اے سب بوٹ جانت گارن چھے ہو ٹھیک ہی پاش وشا کورز ونچ شیش پٹ لاغن واچو انشاءاللہ جلدی مکان یوتی من تیار کش تیو تھی آچو اے ہتا اے اے سکرے تل پشالک بچو یا دی پادر روزی نا آسنا کیا میں چھا ملال بی سایت چھا میں چائے کا پتی بات پلا وہ کی ایک ویا کنچن تیم دو کیا اے آتا اے کمتا آنو روٹس اے بڑو چھوا ٹھیک ہی ہاں اے بڑو چھوا ہو کی لاؤڈس گنڈت ہو کی گنڈت ہو تن کھا وہاں گاس پیچھو پریشانی حال مانگی کرو اے مود کیا سنا ہے کوٹ چھیا دڑی کوٹ نہیں پڑ چکا کوٹ چھیا دڑی ہاں ایو دب میں کوٹ چھیا دڑی دوشوے الگ الگ ہاں یا دوشوے الگ الگ دا پات کوست کاس یلا بدل بڑ مول کے ساتھ پتراوانی نچی الگ تا کی نہ تم تو الگ الگ ہے کرو تک میں کون جائے آ اگلا جو پت بینکس مز بیس انم گاری پٹھے تمس برا بدی چھسو تا پیوانا بیستی شکر شکر الحمدللہ تا تی آسان اے تے مو کیا سن اے بھیا کر ایمس اے تلا اے کیا بنا باسا ایت زوڑی چھنی اور بوسا کہن اے ہتا اے تلا مشین لگا اے ہتا اے ہتا اے زڑیا اے بتوا چھ کیا چھکن بوسا ایت نیر توس مت چل مت ہائے افسوس ہائے چھ کیا دی محل تل مت نہ کھ چھ چھ کرک دی ما زان چھس بو زور اے نا کا چھک زور نہ چھک نو گو دت نظر زان چھس بو زور محل تل نہ کھس چھ کیا دی ما او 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 کھاس جی ہیم مالن گمس اے تھے کیوں کو اے سچ لڑکی ہاں سچ لڑکی سوجے زنانا اہن ادا است یت کیا تو اتا جو ہے شی کا تے دے پالو تل تران جن فکر چھک اوست کاس اے نا تی سان چھ پوس کر کیا گو سکر کام آہ اشو جک سوچ میں پروگرام کرنی آہ چلا گا سلام تو چار سلام اش کرو پروگرام کمن کر سلام لکن نا اے میانی خدا سو کو چار سو سلام کران تیلی تا سام مارے تلامی تیل کی کرک بلا ہا کروک خبر کیا یا تم کالیج کور چھ کرا کیا ہائی اہنو یا ہے بوز نیم سلام نو میں تیل کا وکھو کیا گوڈ مارنی تا میں باس تم سچ مان دی کیا ہے نا وچس ہے چنے چار تاون اوش جو کوشر کوشر زبان پر لول یتا مکلو سوری کر کوشر پٹی سلام السلام علیکم ہتا کرا کمن سلام چھ سون سلام گئی تمن خبر کمن وچو یمن تان تمن صاف آ اپ چھ بروٹ کنی چھ شی باس امس ورٹ کوش ہے نا مکہ وچو یمس دلس انصاف تو چن گاش آ چھ وچو سون سلام گئی تمس خبر کیا وچو یس پڑھت لکھی تاس پت گورنمنٹ سی پات واہ مرحبا مرحبا بچی وجو لاگی کت گورنمنٹ باٹھس یمن دوہے دوہے آنے چکوز تیت وہ فرما تیزا گورنمنٹ کت باٹھس نید یمن وجو اشنا پی پیش بڑھا اور جگہ کھار جلی لی تکن سرکار تی نیکوت اور یوتے میں فیسلٹی چھو بچور تی ادھر جو پانی طور کاران سو دی کہتا آنے وجو چانی سکا جگہ چی نیچو ہاں جگہ دی چی نیچو ہوتا علم سے پاتا آسا سکا چی تیل کے دیازا بیت کے حالی حران تی پریشان دبانے کیا تھا سوچی ٹیچو کران تھا تن پر کو صحیح خراب
تمن جھٹے چپلیر کیا تھا ہے ہتا ہے ساجی ساجی محلن کڑم دوٹٹ ہے تمس تمس اس وچھان سکا چھ آسان کو چھ گسان چاہے حق چھ بنا چاہے مول چھ ہوتے کا پتا مگو بھائی میں ہت پاس ہے کیا ہو ہتا ہے ہے تمنا ڈیڈ ہا تا چارت کا تھا کو چھ نو گم کارتا سب دومت ہے ہو جو نرمی کے چھتلو نرمی کے چھ مس میں ہتا ہے ڈیڈ متا ونت ریڑا بنو ایمس ڈیڈس وان دا پران پڑ مول ترے فکر ہے اچھی پیتر ہے اچھی پیتر ہے اے کتی میں نے اتھو چامت رچن کتی مس پرزنا بابا جی خوش ہے کت مصیبت میں کیا بن بن ٹی چو کر تھا مت ایم سے چاور ٹوس گومت او او میں تے ترا گڈ فکر کی نہیں ایم سے چی پارن سچ گومت کیمس ایم سی اے اتا اے چاڑے پارن سچ وچو تو ہی او مال وکر کشیر برباد تو ہی او مال وکر کشیر خراب یہ ون ون سون نچو چاسا پاران اندر کن تے مچ اسا ٹرگس کران محنت ہائے ایم سے چگسا ہا تک کیا قسم کر اے کیوں مول ہے ترک چھان چھ تی گاست یار کر کیا میں ایک لوگ سے ایم سے ہائے ایم سے چاہتا گسا تے کہ تو سوچ کے تو مطلب تو ہائے نا نور جی پھلائم کا چھ سگو کے اسا تول میں اے اتا ہے اے نہیں نہیں میں سے دسل قائم گس کو یہ تے کہ سوچ تبا کرتا ہے سب کو لڑکن گوچ وچ نبر پہ یور پریت کن کار سیدے نبرم کوشر حال حران تو پریشان مزور چھن بنان کوشرس مگر یہ ہب کور یہ پنیو وتھو آد کیم کور آد کور تیم نیر گس لگیا دیش نس چھ گس مزور دوس نیر سی رس سی رپ لاوس تتی رپ پانس بن کار سن چھن ہتا کیا چپر پھاک لگان بغیر بتل نہ دیش تور یا سو کرین کو سلے بتل نہیں کی سینٹر جیل سوچ تھاو بچ سی رو پر وسی رو مارس ادا تر فکر مول جنت گار کی برابر سن لڑکا لگ صرف ڈرگس کن یل کار کورک مول موج تاونس برک کران نصیحت اصل چاچی آج بوڑھ گوت ہے تو میان بدل ونس تو میان پانس کس باقی لڑکن کن وچ تمو تر دکان دکانس پہ بہت میڈیکل شاپ انٹرپرینر کیا تم کران تر ریسٹورنٹ رود نا گورمنٹ کی ولہ بٹھا میں ہوتس دوست سن تر پہ روز کو گورمنٹس مجھے سکیم تل تھا نندر ریتس کھنڈس تم تھان تھس ترس پہ فکر یہ پلیر تر پہ تھس ہے نا کر بال وجاڑ کیا مے کی کور می پکن ہے اہن کی بانے امرکلس پہ یہ کیا یہ تور تو لانس بہ امرکلس پہ گا کارس وی آج سا مالس نش ہچ قصب یا بیس وستس نش گھک یا بی مگر کہ نت کا قصب ہچ بہ گوبرا یت پگہ بکار پریویٹ جابس لاگن بہت پریویٹ نوکری کر ولا کی نت کی مگر کر پن زنگن پہ گھڑا پہ کھڑا